علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، اور کیسے ہیں سب؟ امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے۔ آج ہم نے تختی نمبر 11 پڑھنی ہے، شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر نون ان، تا زبر تا، انتا، حمزہ زیر ہا، دال زیر دی، دی، با زبر عین با، دعا پیش دو، با عدو، با زبر تو بت، شین زبر شا، بت شا، سین زبر عین سا، یا زبر یا، سا یا، کا پیش نون کن، تا پیش تو، کن تو، لام زبر سین لس، تا زبر تا، لس تا، کا پیش را قر، حمزہ کھڑی زبر آ، قر آ، نون دو پیش نون، قر آ نون، با زبر و بر، دال دو زبر دن، بار دن، میم زیر و میر، یا زبر یا، میر یا، تا دو زیر تین، میر یا تین، حمزہ زیر و ایر، جیم زیر عین جی، ایر جی، حمزہ زیر و ایر، با زبر با، ایر با، تا زیر تی، ایر با تی، میم زیر سواد، مس را زبر وا، مس را، قاف زیر تو قید، را زیر ری، قید ری، قاف زیر قیر، تو زبر الف تو، قیر تو، سین دو زیر سین، قیر تو سین، میم زیر و میر، سوا زبر الف سو، میر سو، دال دو زبر دن، دال دو زبر دن، میر سو دن، فا زیر فیر، قاف زبر کا، فیر قا، تا دو زیر تین، فیر قا تین، میم زبر ما، نون زیر و نیر، ما نیر، تا زبر تا، ما نیر تا، دعات کھڑی زبر دو، ما نیر تا دو، حمزہ زیر و ایر، حا زبر میم حم، ایر حم،